فرمایا میں ادا کرا دے مہلت دے دنیا چ ویسا کمے سان تے پیچھے رہ سان. فرمایا دنیا چ ونج کے تے بھاویں قیامت تک کماؤ, اے تاں نکاح خان دی فیس نہیں بندی. دنیا چ کمے سے نا تے اوہ دنیا تے میں دا صدقہ بنائیے. یاد کہ بھائی جہاں تے ونج کے کما. الے اللہ ولی الذین آمنو, تو مومنین دا مددگار ہیں, میری مدد تو کر. فرمایا پنجاں دی وجہ تو تیرا نکاح پیا تھیندا ہے. موقع تے جڑا ادا کرنا ہے جڑا مؤجل ہے, اوے ہر دے حصے دا وکھرا درود پڑھ. ہوا گھن ون ہر دے حصے دا وکھرا درود پڑھ. ہوا میرے دیکھ بابا بھائی میرے پسے دیکھ. ہوا گھن ون غیر مؤجل دا وعدہ کر. اللہ مالک وہ کیا دیونے؟ فرمایا جے نکاح حق ثابت کرنا ہی تا نسل اچ وصیت کریں ذکر علی چھوڑے سن نہیں. آدم دا پتر تڑا پیو آدم ذکر علی دی وصیت نہ کرے اما دا نکاح ہی حق نہیں. ہاں تو پوچھدا اوندے کولیں دو قسم دیا تحریر ہیں. ایک تحریر دی اللہ قسم چاہتے نون وال قلم وا ما یسترون, اللہ دے نون دی قسم قلم دی قسم لکھن والے دی قسم. تے جنہ کول تو ودا پوچھ دے انہاں دے بارے اللہ قران وچ پیا دے فوائل للذین یکتبون الکتاب بایدیہم ثم یقولون ھذا من عند اللہ. ادے ہلاکت ہے انہاں لوگاں واسطے جڑے کتاب کو لکھ دے اپنے ہاتھ نال ان واتا دے نے اللہ دی طرف حکم ہے. تو جنہاں کول تو مدد پوچھ دے میڈے 14 لکھن تا اللہ قسم چاہندا ہے پاکستان دے آئین کو چھوڑ کے جیندے پیچھو تو مدد ٹر دے تو سجی ہاتھ نال لکھ ہی نہیں سکدا. اوے پاکستان اچ رہنا ہی تو پاکستان دا آئین من, تے ایران دا مننا ہی تو ایران دفاع ہو جا. ایران دا کی تک بندا ہے؟ ہاں سارے رابر چوڑن دنہ دنہ تحریر اچ فرق ہے نہ تقریر اچ فرق ہے نہ عطا اچ فرق ہے. ہاں علامہ ہلی کیڑا والا نا ہے نجم برا. علامہ ہلی دا ایک دوست نال وعدہ ہے جو اگر تو پہلے مر گئی ہوں تو خواب اچ تو حالات دسیں. میں پہلے مر گئی ہوں تو خواب اچ میں دسے ساں. علامہ ہلی پہلے بھی سال کر گئے تھے 30 سال بعد آ ملے خواب اچ 30 سال. انہاں کو 30 تیرا تو میرا وعدہ ہے جو پہلی رات آ کے دسے ساں. علامہ ہلی فرمائیں اگر میری زندگی چ دو عمل نہ ہوں دے الفین او کتاب جڑی 2000 حدیثاں تے مشتمل ہے جڑی میں ولایت علی تے وکھری لکھی ہے ایک الفین بیا زیارت حسین اے دو عمل نہ ہوں دے تا میرے فتوہ تا میں کو ہلاک کر چھوڑا ہا. اے او ہے جڑا ولایت علی تے 2000 حدیثاں لکھ کے فتوے کچھ دیتنے سے ہوں دی وجہ تو 30 سال جان نہیں چھٹی. ایسا گنہگار ہیں بدکاریوں سوں دیبل دنا سنا ہے وے کیڑا والا گنہگار ہے؟ ایڈا والا گنہگار ہے جو ان دے پتری دا جنازہ ہی نہیں پڑا چہرہ سیاہ ہو گیا. امام سن دے ذاکر دی توہین نے دفنا چھوڑو سی. اگلی رات پتر کو خواب وچ ملے تے چہرے تے نور آ. ارے بابا میں تو تیرا جنازہ ہی واسطے نہیں پڑا جو تیرا چہرہ سیاہ تھی گیا کہ نور کیویں آئے. فرمایا مجسمہ نور میری قبر ہی چاہے. تو میں کو آکس وہ ذکر سنا جڑا حسین دا دنیا چ کریں دا ہوں اور آوا جی ہونی ہونے ہیں بھائی نجم ہونی ہونے ہیں جہاں رات توں نیٹ تے بھی پی ہے امام حسین دے قبر دے پیران لے پاسوں چھوٹی جری جہاں آئی قبر دی انہیں واسطے کول اندازی تھا یہ کوئی یہ خوش نصیب جڑا حسین دے پیران سمے 5000 بندے نے نام دا کوڑا سٹا نے ایران دی ساری کابینہ دا نام وچ چاہی جتنے مراج کرام انساناں دا نام وچ چاہی حرم دے جتنے خدام انساناں دا نام وچ چاہی
ਇਰਾਕ ਦੀ ਕਾਬੀਨਾ ਜਿਤਨੇ ਸ਼ੀਆ ਬੁਜ਼ਰਾ ਹਨ ਸਾਰਿਆਂ ਦੇ ਨਾਂ ਵਿੱਚ ਹੀ, ਹਰਮ ਦੇ ਜਿਤਨੇ ਖੁਦਾਮ ਹਨ ਸਾਰਿਆਂ ਦੇ ਨਾਂ ਵਿੱਚ ਹੀ, ਸਾਰੇ ਬਾਦਸ਼ਾਹ ਅਫਰਾਦ ਦਾ ਨਾਂ ਵਿੱਚ ਹੀ, 5000 ਬੰਦੇ ਚੋਂ ਨਾਂ ਨਿਕਲਿਆ ਹੁਸੈਨ ਦੇ ਇੱਕ ਮਾਤਮੀ ਦਾ। ਬਾਸਿਮ ਕਰਬਲਾਈ, ਬਾਸਿਮ ਕਰਬਲਾਈ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਦਾ ਨਾਂ ਹੈ ਜਿਹਦਾ ਨਾਂ ਨਿਕਲੇ। ਇਹ ਬਹਿਰੈਨ ਚਲਾਉਂਦੇ ਤੇ ਇਹਦੇ ਇੱਕ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦੀ ਨਿਆਜ਼ ਹੈ $12,000, ਯਾਨੀ ਪਾਕਿਸਤਾਨੀ 12.5 ਲੱਖ ਰੁਪਇਆ ਬਣਦੀ ਹੈ। ਜਿਹੜਾ ਜਾਇਜ਼ ਤਰੀਕੇ ਨਾਲ 12.5 ਲੱਖ ਰੁਪਇਆ ਖਿੰਦਾ ਹੁਸੈਨ ਪੇਰਾਂ 'ਚ ਸਮਾਏ, ਜਿਹੜਾ ਨਜਾਇਜ਼ ਤਰੀਕੇ ਨਾਲ ਕਰੋੜਾਂ ਡਾਲਰ ਖੁਮ ਜ਼ਕਾਤ ਦੇ ਨਾਂ 'ਤੇ ਇਕੱਠਾ ਕਰਨ ਦਾ ਹੁਸੈਨ ਪੇਰਾਂ 'ਚ ਛਾ ਹੀ ਨਹੀਂ ਦਿੱਤੀ। ਬਾਸਿਮ ਕਰਬਲਾਈ, ਬਾਸਿਮ ਕਰਬਲਾਈ, 3 ਦਫ਼ਾ ਕੁਰਾਨਦਾਜ਼ੀ ਕੀਤੀ ਨੇ, 3 ਦਫ਼ਾ ਇਹਦਾ ਨਾਂ ਨਿਕਲੇ। ਜਿਹੜਾ ਨਾਂ ਨਿਕਲੇ ਤੇ ਉਹਦੇ ਕੋਲ ਇੰਟਰਵਿਊ ਕੀਤਾ ਨੇ, ਉਹ ਤੂੰ ਮਾਤਮੀ ਹੈ, ਤੇਰਾ ਨਾਂ ਨਿਕਲੇ ਤੈਂ ਸਾਹਮਣੇ ਹੁਸੈਨ ਦੇ ਪੇਰਾਂ ਵਾਲੇ ਪਾਸੋਂ, ਤੇ ਈਰਾਨ ਦੇ ਫਲਾਣੇ ਮੁਜਤਹਿਦ ਜਾਂ ਕੋਈ ਰਹਿਬਰੀ ਸਨੇ ਨੇ, ਸੁਪਰੀਮ ਲੀਡਰ ਹੈ, ਉਹਨਾਂ ਦਾ ਖਾਮ ਨਹੀਂ, ਉਹ ਮਾਤਮ ਦੇ ਖਿਲਾਫ ਫਤਵਾ ਦਿੱਤਾ ਜੋ ਹੁਸੈਨ ਦਾ ਖੂਨੀ ਮਾਤਮ ਹਰਾਮ ਹੈ, ਤੇਰਾ ਕੀ ਖਿਆਲ ਹੈ? ਬਾਸਿਮ ਕਰਬਲਾਈ ਆ ਕੇ, ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੇ ਮਾਤਮ ਦਾ ਉਹਦੇ ਕੋਲ ਪੁੱਛਾਂ ਜਿਹਦੇ ਹੱਥ ਕੋ ਅੱਲਾਹ ਮਾਤਮ ਦੇ ਕਾਬਿਲ ਹੀ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਵਮਾ ਅਲੈਨਾ ਇਲਲਾ ਅਲ ਬਲਾਗ।